السلام علیکم، نوتک، مٹھو بنڈہ، رضائی شاہ، نارے آلا، کوندرا علی، خان احمد دی وستی، علی دی وستی، انہاں عمر دے بھاݨے تے 55 چک، 56 چک، 44 چک، 42 چک۔ انہاں واسطے بھئی خوشخبری اے ہے بھئی اگر کوئی رشکے والا تہاݙے نال نہیں مکدا پیا صحیح ریٹ تے، ہک ادھی سواری ہے تاں مقصد ہے نہیں ونڄ سڳدا، تاں او ممتاز شام نال رابطہ کر سڳدا ہے جی۔ او تہاکوں موٹر سائیکل تے بطور بیکیا چھوڑ آسی۔ تے اوندے کول پچھدے ہیں بھئی اے تساں کݙݨ توں مقصد ہے روٹین بݨائی ہے، کݙݨ توں اے مقصد ہے تساں حساب کتاب چلائے ہے موٹر سائیکل والا؟ ہݨے بݨائی ہے لطیف بھرا۔ اچھا۔ اے ہک سواری تائیں آسی میں، عمران میرے واسطے چا کے جد ہک سواری آ وڑی ہے، ایکوں آکھیا میں کوں چا ݙے۔ جلدا مٹھو پنڈو۔ ایں آکھیا بھئی اتنے پیسے۔ کیونکہ بھئی نا گندم دی کٹائی شروع ہے۔ ہاں۔ سواری مڑی ہے کون۔ اݙے تے رکشے ہݨ مڑی ویندے نے۔ صحیح ہے۔ اڳے روٹین ایہا ہئی۔ بھئی رکشے بھئی نا، اتھوں رضائی شاہ دے بھئی سواری کجھ ہوندے نے، کجھ نارے آلے دے، صحیح۔ رکشہ بھریج ویندا ہے۔ ہاں۔ ہݨ کیونکہ گندم دے ویسے ہے تاں ممتاز شام اے خوشی دی ڳالھ کہ یار ہک تاں سواری ٻہوں ذلیل تھیندی ودی ہوندی ہے، شوداں کوں سواری نہیں ملدی۔ اگر تے بیکی والا کم کیتا ہے تاں ٻہوں اچھا کیتا ہے۔ کتنے ورکر تیرے کم کریندے پئے اس ٹائم؟ ورکر فی الحال میں آپ ہاں۔ ہاں۔ تے میں کوں ݙے کے تے باقی وچ وی لوک آویسن۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے اے یعنی کہ نا کچیاں نا واسطے بڑی خوشخبری ہے۔ تے اے رکشے کولوں اے موٹر سائیکل نال سستا پوسی۔ ہاں، اے ڳالھ تاں بجا ہے۔ ہݨ رکشے والا جتھاں مٹھو پنڈ توں سپیشل کتنا گھندے؟ 1000 روپے گھندے؟ 1800 روپیہ گھندے۔ فی سواری تاں 200 روپیہ گھندن۔ فی سواری تاں 200 روپیہ گھندن، او تاں پنج ست ہوون تاں وت ہے نا۔ ہاں۔ اگر ہک سواری ہے تاں اوندا تاں 1000، 1500 روپیہ گھندے نے۔ ہاں۔ تے او اگر میں کوں 300 روپیہ ݙیسن، توں سکون نال چھوڑ آسیں۔ 20 منٹ انہاں کوں چھوڑ آساں۔ ایویں ڳالھ ہے۔ 20 منٹ توں بلکہ پہلے چھوڑ آساں۔ تے پٹرول کیڑھا ہے پمپ دا استعمال کریندا پیا توں؟ پٹرول کریندا پیا، اے، میکو۔ نہیں، اگر رشکہ والے تیرے خلاف کوئی بیان ݙیون بھئی ساݙی سواریاں کھسیندا ہے، یہ کریندا ہے، وہ کریندا ہے، تے توں، تیرا کیا رد عمل ہوسی؟ رکشہ والے ٻدھی بھیݨ دی آویں، ہر بندے اپݨا رزق کماوݨا ہے۔ او رکشے گھر کھڑا کے او موٹر سائیکل گھن آویں۔ ہاں۔